برطانوي مئگزين the economist انڪشاف ڪيو آهي ته تحريڪ انصاف باني اقتدار ۽ طاقت لاء پنهنجي مرشدياڻي بشريٰ بي بي سان شادي ڪئي، بشريٰ بي بي سان شادي تحريڪ انصاف باني جي حڪمراني تي سوال اٿاري ڇڏيا آهن. مئگزين جي رپورٽ موجب اڳوڻي خاتون اول مشورو ڏنو ته ٻنهي جي شادي ٿي وڃي ته باني وزيراعظم ٿي ويندو. پنجاب جي مرشدياڻي باني جي ذاتي زندگي ۽ سياست کي روحانيت جو رنگ ڏنو. مئگزين رپورٽ موجب پي ٽي آء باني دنياوي ڪاميابي لاء بشريٰ بي بي جي هر ڳالهه تي عمل ڪيو. مرشدياڻي جي اجازت کان سواء وزيراعظم جو جهاز اڏام نه ڪندو هو. برطانوي مئگزين the economist جي رپورٽ موجب باني بشريٰ بي بي جي مشوري تي پراڻن ۽ وفادار ملازمن کي فارغ ڪيو. اوهان کي آگاهه ڪيون پيا ته برطانوي مئگزين the economist انڪشاف ڪيو آهي ته تحريڪ انصاف باني اقتدار ۽ طاقت لاء پنهنجي مرشدياڻي بشريٰ بي بي سان شادي ڪئي. بشريٰ بي بي سان شادي تحريڪ انصاف باني جي حڪمراني تي سوال اٿاري ڇڏيا آهن. مئگزين جي رپورٽ موجب اڳوڻي خاتون اول مشورو ڏنو ته ٻنهي جي شادي ٿي وڃي ته باني وزيراعظم ٿي ويندو. پنجاب جي مرشدياڻي باني جي ذاتي زندگي ۽ سياست کي روحانيت جو رنگ ڏنو. مئگزين رپورٽ موجب پي ٽي آء باني دنياوي ڪاميابي لاء بشريٰ بي بي جي هر ڳالهه تي عمل ڪيو. مرشدياڻي جي اجازت کان سواء وزيراعظم جو جهاز اڏام نه ڪندو هو. برطانوي مئگزين the economist جي رپورٽ موجب باني بشريٰ بي بي جي مشوري تي پراڻن ۽ وفادار ملازمن کي فارغ ڪيو. مئگزين رپورٽ موجب پي ٽي آء باني دنياوي ڪاميابي لاء بشريٰ بي بي جي هر ڳالهه تي عمل ڪيو. مرشدياڻي جي اجازت کان سواء وزيراعظم جو جهاز اڏام نه ڪندو هو. اوهان کي خبر ڏين پيا برطانوي مئگزين the economist انڪشاف ڪيو آهي ته تحريڪ انصاف باني اقتدار ۽ طاقت لاء پنهنجي مرشدياڻي بشريٰ بي بي سان شادي ڪئي.